لله سڀ تعريف اڄ الله جي آهي ۽ جمعي جو ڏهاڙو آ هن عاجز جو فرزند اڄ جمعي جي ڏهاڙي محبوبا جي حرم ۾ شريڪ صلوة و سلام پڙهي رهيو آ، درود پاڪ پڙهي رهيو آهي، اوهان سڀني کي سلام ڏئي رهيو آهي. دعا گهرو ته فرزند جو باقي سفر قبولت جو خير برڪت جو ڪجي، خير سان جلد واپس اچي. انهيء کان بعد هن عاجز جي به انهي پار تياري آهي. جي صحت صحيح رهي، مالڪ نه گهريو ته اميد آ اها حاضري هن عاجز کي نه هر مؤمن کي نصيب ٿيندي. اها ئي دعا آهي، يا الله! اي اسان جا مالڪ، خالق، معبود، مقصود، اڳي نمار مدينو ڏيکار. بارگاھ خداونديء ۾ حاضر ٿي، سرڪار مدينه جو وسيلو وٺي، بخشش شفاعت جو ذريعو آهي. هي اهو ٻار آ جيڪو ويندو خالي نه موٽندو. گذريل جمعي تي عاجز اوهان جي سامهون هڪ اصحابي جو بيان پيش ڪيو. اعرابي هو، ٻهراڙي جو رهندڙ هو. حضور سان ڪافي محبت هيس. هن خيال ڪيو وڃي پرينء جو ديدار ڪري اچان. جڏهن مديني شريف پهتو آ، پتو پيو ته سرڪار مدينه پردي شريف ۾ اچي ويا. بس جڏهن هن جي ڪن تي اهو آواز پهتو، دانهن ڪري ڪري پيو. بيهوش آ، هوش ناهي، وجد جي حالت آ. دير کان بعد اکيون کليون، هٿ مٿي ڪي، يا الله! اي منهنجا مالڪ! منهنجي دعا قبول فرماء، مون کي محروم نه ڪر. مون کي اکين کان نابين ڪر. هن جي دعا گهر اکيون ختم ٿي ويون. ماڻهن ملامت ڪئي، اکين جهڙي ڪا نعمت آهي ئي ڪانه ڪا. هي الله کي عرض ڪري پنهنجي اکيون ختم ڪرايون ٿي. جواب ڇو ڏئي پيو، ادا هي اکيون ڪريم جي ديدار لاء، ٻيا ديدار ڏسي ڇا ڪندس. اها ئي سچي محبت انهن جي لاء، ولو انهم اذ ظلموا انفسهم جاءوڪ، جيڪڏهن تنهنجي امت مان ڪو امتي پنهنجي مٿان عظيم ظلم ڪري، ڪثرت سان گناهه ڪري، جاءوڪ، تنهنجي بارگاهه ۾ حاضر ٿئي. گنهگارن کي حڪم آهي، اي گنهگارؤ، بدڪارؤ، جن پنهنجي مٿان ظلم ڪيا، گناهه ۾ گناهه، گناهه ۾ گناهه، پنهنجي وطن کي ڇڏي، منهنجي محبوبن جي دربار ۾ حاضر ٿيو. اتي پهچي فاستغفروا الله پنهنجي الله کان معافي گهرو، جڏهن توهان معافي گهرندؤ ته منهنجو دلبر محمد مصطفيٰ اوهان جي لاء قرب جا هٿڙا مٿي کڻندو. نبي جا هٿ مٿي کڻ سڀ گناهه خدا بخشي ٿو پيو. يعني پتو اهو پيو ته حضور جي بارگاهه ۾ اچي نبي ڪريم کي وسيلو وٺي دعا گهرڻ بخشش ۽ شفاعت جو ذريعو آهي ته انهيء لاء مان عرض ڪري چڪم ته دعا گهرو ته خدا اڳي نه ماري پرين جو پار ڏيکاري. اها موت نه آهي ابدي زندگي آهي. ظاهراً. انهيء وقت ۾ خدا مٿان آڻي ٿو، اکيون ٻوٽجن ٿيون، اذا بلغت التراقي، اهو گوگهرو لڳي ٿو پيو، هي ساهه جان مان نڪري ٿو پيو پر معمولي وقت لاء، انهيء کان بعد جڏهن ڪانڌي پوري موٽن ٿا، انهي کي الله پاڪ زنده ٿو ڪري. انهيء ٽڪري کي خدا جنت ٿو بڻائي، جنهن ٽڪري ۾ انهي ميت جي قبر آهي. پاڻ سرڪار فرمايو ته قبر المؤمن رياض الجنت، مؤمن جي قبر جنت جي باغن مان باغ آهي. اهو باغ آ جنهن ۾ سرڪار جو قيام آهي. ما بين بيتي ما بين بيتي و منبري روضة من رياض الجنت هي منهنجو گهر، هي منهنجو منبر، هن جو وچ جيڪو آ سارو رياض الجنت آ. انهيء مان ئي ٽڪرو الله پاڪ انهيء بندي کي عطا ٿو ڪري جيڪو پنهنجي وطن کي ڇڏي محبوبن جي درٻار ۾ حاضر ٿي خدا کان معافي گهري ٿو، الله پاڪ انهن جا صغيرا ڪبيرا گناهه بخشي ٿو، اتي اچڻ، دعا گهرڻ شفا جو ذريعو آهي. مان تقرير جي لائق نه آهيان، ڳالهائي ڪونه سگهان ٿو، تمام ڊاڪٽرن جي پابندي آهي، ڊاڪٽرن تنگ ڪيو ته هي هفتو هتي رهو، مان چيو رهڻ ڪونه ٿي سگهندو. دوا جو انتظار آهي، توهان سان رابطو قائم هوندو، دعا گهرو ته الله پاڪ هن فقير کي اوهان جي دعا جي محابي ڪامل شفا عطا ڪري ۽ اهو پار به خدا رڳو هن گنهگار کي نه اوهان کي به نصيب ڪري. خدا جي ڪرم ۾ ڪا دير ڪانهي، هو مهربان آهي. هو مهربان آ، ڪريم رب آ، ڪرم ڪرڻ وارو رب آ، جاتي اميد ناهي اتي ڪرم پهچي ٿو، انهيء لاء الله پاڪ اظهار فرمايو، لا تقنطوا من رحمت الله ان الله يغفر الذنوب جميعا، اي گنهگار بدڪار منهنجي رحمت کان نااميد نه ٿي، اچڻ ڪم تنهنجو، سڏڻ ڪم تنهنجو، جميعا سڀ گناهه بخشڻ مان الله جو ڪم آهي. اڄ توهان جيڪي به سڪ سان سچائي سان آيا آهو، انهي الله پاڪ توهان کي پاڪ ڪيو آهي، جنهن ٻچو امان جي پيٽ مان نه هجڻ. اوهان سڀني کي مبارڪ آ، مبارڪ آ، مبارڪ آ. خدا اوهان جي. دلين کي محبوبن جي محبت سان شاد آباد ڪندو، انهن دلين ۾ حق جو اجالو ٻرندو، تان جو آخري دم تائين الله پاڪ سان اها نسبت، اهو واسطو، اهو توسل سرڪار مديني سان قائم ۽ دائم رکندو. سڀئي چئو آمين. هاڻي گڏجي دعا گهرو. الله پاڪ اڄ اسان جا آواز، اسان جا سڏ، اسان جون آهون، اسان جون فريادون، اسان جا صلات و سلام گنبذ خضرا ۾ پهچائي. تون هتي درود پڙهين ٿو، منهنجو دلبر اتي تو لاء دعا ڪندو. ربنا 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 اي اسان جا رب اي اسان جا رب اي اسان جا مالڪ اي اسان جا خالق بدڪار هون بيڪار هون قرآن جا بار اسان تي کڻي آئين. اللهم اغفر لنا قبل الموت اللهم اغفر لنا قبل الموت وارحمنا عند الموت وارحمنا عند الموت ولا تعذبنا بعد الموت ولا تعذبنا بعد الموت ولا تحاسبنا يوم القيامة يوم القيامة يوم القيامة انك علي كل شيء قدير منهنجا مولا موت تي ڀروسو ڪونهي ڪو منهنجا مولا قبر سڙي رهي آ موت مٿي جي مٿي بيٺو آ منهنجا مولا اسان جي پلو ۾ به پائي ڪونهي ڪا منهنجا مولا توکي پنهنجي شان جو واسطو آ هيڪلائي جو واسطو آ بي نياز آ بي پرواهه آ لاابالي آ منهنجا مولا حق جي توفيق ڏي نفس اماري شيطان جي شر کان بچاء ربنا لا تؤاخذنا ان نسينا او اخطانا ربنا ولا تحمل علينا اصرا كما حملته على الذين من. ولا تحملنا ما لا طاقة لنا به واعف عنا واعف عنا واعف عنا واغفر لنا وارحمنا وارحمنا انت مولانا انت مولانا انت مولانا فانصرنا على القوم الڪافرين فانصرنا على القوم الظالمين فانصرنا على القوم الشياطين فانصرنا على القوم الحاسدين اللهم يا مقلب القلوب ثبت قلبي على دينك ثبت قلبي على دينك منهنجا الله اسان کي محروم نه فرماء اسان کي مقبول ڪر منهنجا مولا اسان جي حالت رحم فرماء اسان جي اولاد کي صالح نيڪ ڪر دليون آباد ڪر منهنجا مولا منهنجي ٻچڙي عطاء الله جي پارت سفر ۾ خير برڪت رکي سفر قبول فرمائي خير جو سفر ڪري اچي پنهنجي بابي ڀائن ٻچڙن سان جماعت سان ملي منهنجا مولا اسان جي درد جون دانهون اسان جون آهون اسان جون فريادون مديني طيبه ۾ پهچاء آمنه جي لال وٽ پهچاء بتول سائڻ جي بابي وٽ پهچاء حسنين ڪريم جي ناني وٽ پهچاء صلي الله علي خير خلقه سيدنا ومحبوبنا ومحبوب قلوبنا محمد وعلي آله واهل بيته صحابه اجمعين لا اله الا الله محمد رسول الله.